سڄي ڪچهرڙيء کي السلام عليڪم يا علي مدد. وعليڪم السلام يا علي مدد. ڀلي ڀلي آيو جيء آيو منهنجي اکڙين تي آيو منهنجي سيني تي آيو منهنجي دل تي آيو منهنجي ڦڦڙن تي آيو منهنجي بڪين تي آيو منهنجا نيڻ ٿڌا اڄ اسان جي هن ڪچهرڙيء ۾ معتبرڙا دوستڙا به گڏ ٿيا آهن. هيڏانهن شاعر به ويٺو آ پاندن پياسي، هيڏانهن به شاعرڙو ويٺو آ ليمو خان، هيڏانهن وري زال مڙس ويٺا آهن، ٻئي سٺڙا فنڪار آهن. زال مڙس هنن شادي انهي جي ڪري ڪئي ته هوء به ڳائيندي هئي، هو به ڳائيندو هو. هوڏانهن پريون به شاعرڙو ويٺو آ، اهو به آيو آ جو اهو به ڪچهريء جون لوندڙيون چٽيندو. هيڏانهن وري اسان کي ڪڙمين سان جيڪو حال حوال ڪندڙ انهن کي ٻڌائيندو آ ته ڇاجي مند اهي، ڇا پوکڻ کپي. محمد موسيٰ به آيو آ. وري راندين جون به ڪجهه خبرڙون اخبارڙيء ۾ آيون هن. ادي کي چوان هي جيڪا ملڪ ۾ ٻڙڌڪ لڳو پيو آ جنگ جو اهي به خبرڙون اوهان کي پڙهي ٻڌائينداسي. پوء هاڻي سڀ کان پهريون اچون ٿا استاد هن ڏي. جي ابا ڇا ٿو ٻڌائين؟ سائين مان پنهنجو هڪڙو ڪتڙو آ. هائو. ها اهو بس عرض ڪندس ڇو جو وري سنگت گهڻي ويٺي آ وري هيڏانهن ڀاڄين جون ڳالهيون به ٻڌنداسين ڇو ها ها. مون کي پوکڻيون به آهن تڏهن ته مان ٿورو گهٽ شاعري ٻڌايان. بيشڪ بيشڪ ها. عرض ڪيو آ. هائو. ٻين سان کلندي ملندي رهي. ٻين سان کلندي ملندي رهي واه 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 واه. ٻين سان کلندي ملندي رهي. مان مليومانس ته اوڪي چيائين. وري اوڪي چيائين. واه. ٻين سان کلندي ملندي رهي. مان مليومانس ته اوڪي چيائين. پيار لئه تون انفٽ آهين. ها سچ چئين سچ چئين توهارا هڏ ڪاٺ عضبا ڏسي توهارو ٻوٿاڙ ڏسي چئين ته پيار ۾ ناڪام بيشڪ بيشڪ ها. پيار ۾ تون انفٽ آهين. ها. سينڊل هڻي ٺوڪي چيائين. الله ٻوٿ ڀيون ويس پادر سان اهڙي کنڊيء سان سينڊل ڳڻاپ ٻوٿ ۾ نرو نرو نصيب جي آ نصيب جي بازي آ ادا پاڙي ۾ ته ٻار ٻچي سان گهمندي وتندي آ توکي سينڊل ڙو ٺوڪي وئي هيڏانهن هي اسان جو سگهڙو ڊڍڙي تي هٿڙا رکيون ويٺو آ ڪارڙي ڪپي قميص پاتي اٿئين لڳو اٿس ته هن به عشق ۾ سينڊل ڙا سوايا کاڌا آهن عشق ۾ انڌو لڳو پيو آ هن کان به پڇون ته هي ڇا ٿو ٻڌائي. لڳو عشق پرينء سان. واھ لڳو عشق پرينء سان لڳو ها. لڳو عشق پرينء سان پرينء چيو آء. لڳو عشق پرينء سان. پرينء چيو آء. پرينء چيو آء. هليا هليا گريا گهر ۾ واھ واھ واھ. مامون سنڀريو آ مار تي. هائو. رڳو ڳوليندو وتي ٿو داء. واھ واھ ها ڳولي داء. سٺو سوچيو اٿئي جي مامي. ڀلو ڀلو. مامون سنڀريو آ مار تي. رڳو ڳوليندو وتي ٿو داء، چئي ٿو نڀاڳا ڪو نه ڪيو ٿي ڪالاڪ ڪو گاء. گاهه ڇو نه ڪيو ٿي مال ڇا کائيندو چنڊ. رڳو نوس نوس ڪندي ڪندو ٿو وتين پرينء جي ڪڍ تون. واهه پڇاڙيء ۾ مڙئي چک هنيائين مزڙو ڪونه ڪيائين پڇاڙيء ۾ سو ٽيڪڙو آ هيڏانهن وري جيڪو آ پريون اسان جو ڀلو شاعرڙو آ اهو به ڪجهه اسان کي ٻڌائيندو ته پوء ابا جي چوين ڇا لکي کڻي آيو آن. بابلا ارشاد ارشاد گهري پيس عشق جي آراهه ۾. هائو. جيئن ڪڻڪ منجهه ڪتي. گهري پيس عشق جي آراهه ۾ ڄڻ ڪڻڪ ۾ ڪتي. ويو باس جڏهن در تي. ته منهنجي لاهي وتئي جتي. تنهنجي لاهي وتئي جتي. هائو. منهنجي لاهي وتئي جتي. ٻراپ ڪڍرايائين ٻوٿ ۾. منهنجي ٻٽي هي نڪتي. ٻراپ ڪڍرايائين ٻوٿ ۾. منهنجي ٻٽي هي نڪتي. حبيب اهڙي ڪتي مون نه ڏٺي ڪي ٻئي ڏيهه ۾. عجيب دو. دور اچي ويو آهي ڪتيون به سينڊل جون ٺوڪن. وڏو بيستو آ. اوهان گهٽ هن سان به نه ٿي آ. واهه جو دانگي مليئي اسان جي ٻوٿ تي. انهي بيت کان سٺو هو ته ڪا بندوق هڻي ها. پر هاڻي ٺيڪ آ مهمان آ تنهنجي لاء عزت اهي. هيڏانهن ويٺا آهن ٻئي ڀاء او منهنجو مطلب آ ته زال مڙس ويٺا آهن. ٻئي سريلڙا فنڪارڙا آهن. اچو ته هنن کان راڳڙو ٻڌون. جي ڇا ٿي ٻڌائين شهزادي؟ في الحال هلي ٿو هڪڙو نئون گانو هائو. توهان جي نظر ڪنداسين اميد آ توهان کي پسند ايندو. پسند پوء اچي شروع بيشڪ. ڪيون؟ ها بسم الله ڪر. هو اسان ڪنهن جي هڪ ۾ نه ٻن ۾، ٽن ۾ ۽ نه چئن ۾، پنجن ۾ ۽ نه ڇهن ۾، ستن ۾ ۽ نه اٺن ۾، نون ۾ ۽ نه ڏهن ۾، اسان هون لاهوتين ۾، اسان هون مولائن ۾. اسان ڏهن ۾ نه ٻارهن ۾، يارهن ۾ پندرهن ۾، چوڏهن ۾ نه سورهن ۾، سترهن ۾ نه اٺرهن ۾، اسان هون لاهوتين ۾. او ابا لاهوتين جا پوٽ، ڳالهه ته ٻڌ، اسان توهان کي ڪلام جي لاء چيوسي جا توهان کي چيوسي ته هتي اسڪول آ ويهي انگ ڳڻيو، شرم ڪونه ٿو اچيو اهڙي راڳ ڳائيندي. ٻڏي مرو درياهه ته ويجهو هن غيرت ڪانهيو ڪا باقي سڀ ڪجهه اٿو راڳيء جا ته پٽ ئي ناهيو محفل کي بور ڪري ڇڏيو ڍينگو ڍيري ڪري ڇڏيائون ڪلام جو اڳتي ههڙن فنڪارن کي جيل موڪلجي باقي هتي ڪونه ٻڌجي هاڻي هيڏانهن محمد موسيٰ ويٺو آ صلاح اھڙي ڏيندو آ ته ڪهڙي مند اھي، ڇا پوکجي؟ سو اڄ ٻڌاء ڪا نئين خبر ته ماڻهن کي ڇا پوکڻ کپي؟ ڏاڏا سائين، ابا! جڏهن کان وٺي يونانين اسٽار ديوارن تي لڳائڻ شروع ڪيا آهن هائو هائو. ته کيرن پوکڻ ۾ ڏاڍي موسم وي آء پي لڳي پئي آ. کيرن جي. سٺي ها سٺي کيرن جي موسم ها. ڏاڍي ها کيرن جي. ها. انهن جي کپڻ ۾ به ڏاڍو اضافو آ. واھ. بابا سائين هٿيان هٿ کپيا ٿا وڃن. هٿيان هٿ. هوڏانهن مارڪيٽ ۾ پڳا ناهن هوڏانهن ريڙهو ختم. هاڻي واھ جي ڳالهه ڪيئي. ها سائين ته مان جڏهن کان دوستن. وٺي حڪيمن جا اشتهار ڀتين تي لڳڻ شروع ٿيا آهن تڏهن کان وٺي کيرن جي کپت ۾ اضافو ٿيو. جي جي مان سڀني ڀائرن کي چوان ٿو ته کيرا پوکيو اضافو ڪمايو بابا. واھ واھ ها کيرا سائين. پوکيو اضافو ڪمايو. جي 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 لک جي ڳالهه جي. ڪئي ٿي. واھ واھ واھ. پڪ اهي ته سڀ جيڪي اسان جا ڀائر آهن اهي انهي ڳالهه تي عمل ڪندا. کيرا ٿلها جيڪي آهن سي جلدي ٿا کپن باقي سنهڙا سنهڙا جيڪي آهن انهن کي ته ماڻهو وٺن ئي ڪونه ٿا. سائين وري محنت آ نه محنت. جيتري محنت ٿيندي اوترو اضافو. بيشڪ ها سائين. جيترو هر اوترو ڦر اوترو ڦر سائين. اوترو ڦر بلڪل. جيڏي محنت ڪندو اوڏو کيرو ڀلو ها سائين، ٿيندو کيرو ڀلو. ڀلو ٿيندو ته کپندو کپندو، چونڊ کپندو. ٿي کپندو ها اهڙي ته سائين. واهه واهه. هاڻي هيڏو رن مريد صبح منجهند شام زال جا پادر کائيندڙ پانڊوڙ ويٺو آ هن کان به پڇون ٿا ته ڏي خبر ادا ڪهڙا سور کڻي آيو آن ڪچهريء وٽ. ڀائو حال احوال مڙئي خير. هائو. اڄ ڪلهه ڊجيٽل دور لڳو پيو آ هر ڪنهن وٽ ٽچ موبائل مون کي به مائيء چيو ٽچ موبائل وٺي ڏي سو مون ڪونه وٺي ڏنم ادا اهڙي مون سان حالت ٿي آ جو پٺاڻن ۾ سور ڇا ٻڌايان ڇا ٻڌايان ڀاء توکي نه نه مون سان وڏي تنهنجي حالت ٿي. شڪل ڏسي اسان سمجهي وياسين ته توکي ٻڌائڻ جي ضرورت ڪونهي توهان جهڙن مردن کي ٻڏي مرڻ کپي، دانگي منهن تي ملجيو، رنن جا مئل، آيا آهيو ڳاٽو کڻي ڪچهريء ۾، هاڻي خبرڙن جو وقت ٿي ويو آ، پوء سنگتڙيء کي خبرڙون به ٻڌايائون ڀلا. اخبارڙي ٿي لکي پئي ته ايران مڙسي ڪري ورتي آ. واهه جو اسرائيل کي پادر ٺوڪيا اٿئين. اهڙا ته پادر هنيا اٿئينس جو اسرائيل جي هن وقت اها پوزيشن آ جيئن ڪڪڙ کڏيء ۾ لڪندو آ ائين لڪندا ٿا. ڀلي هجين ڀلي هجين ظالمن کي. هاڻي جيڪڏهن نه اسان جا پنج اٺ مسلمان ڀائر ٻيا گڏجي هنڙن جو ساٿ ڏئي وجهن پوء ائين ڪري سمجهه ته اسرائيل هوندو ئي ڪونه ڄڻ ڄائو ئي ڪونه. هيڏانهن وري ٻي موسم جي خبر آهي ته موسم جي اخبار لکي ٿي پئي ته جيڪي به نيون شاديون ڪندڙ آهن مهرباني ڪري هاڻي اهي ٻاهر نه سمهن. هاڻي جيڪو رات جو موسمڙي آ، نوان گهوٽ، ٿڌڙي موسم، اهي ڪمرن ۾ سمهن. پوڙهو پوڙهي جيڪو آ، اهو ورانڊي ۾ رلڙي پائي سمهن. ها، شادين وارن جي لاء اخبار اهو لکيو آ. ابا انهن جي لاء لکيو اٿئي ڏاڏا، هي ويچاري کي ماريل ۽ اي ڪي هي ڪنهن جي گهر ڏي سمهن، هن کي ته سمهڻ به ڪونه او ابا، هي جيڪي هن اوطاق ڏي سمهندا آهن، پاڙي وارا هنن جي گهر سمهندا آهن. منهنجا ابا، تون دل جاڙي ڪر. هيڏانهن اڳتي اخبار ٿي لکي پئي، واهه جو راندڙين جو به مقابلو ٿيو اٿئي. واهه واهه، پاڪستان جي ڪرڪيٽ ٽيم آسٽريليا جي دوري تي. پهرين ميچ ئي ٽپ هارائي وڌو. پهرين ميچ وري جيڪي پويون ٻه ميچون توبه نچايو اٿئون نچايو ائين ائين پچ تي جيئن ماڻهو نچندو آهي اخبار ٿي لکي پئي ته پاڪستان پويون ٻئي ميچون کٽي ويو ڀا. واهه جي مڙسي ڪئي نه. ڪپتان مٽايو اٿئون، نئون ڪپتان آيو آ، آهي پٺاڻ ڪو ٻار، باقي ڪم ڪمال جو ڪيو اٿئين، پاڪستان ٽيم کي مبارڪون. ۽ موسم وارا ٿا چون پيا ته رات جو ٻاهر نه سمهو، اندر سمهو، صبح جو سوير اٿو، تڙ ڦليل ڪري ڪم ڪار تي وڃو. هاڻي هيڏانهن ڪلامڙا به ڳائيندو آ، مولود به چوندو آ، شاعري به ڪندو آ. هاڻي اچو ته هن کان مولود ٻڌون. او اما چئو بابا کي هاڻي مون کي پرڻائي اڄ يا سڀاڻي. هي مون کي پرڻائي اڄ يا سڀاڻي. او لٿا فصل آهن موسم به آ پياري. ڪيسيتاڻي ٿيندي هيء منهنجي خواري، اڇي ڏاڙهي ٿي وئي آ هاڻي، او امان ابا کي چئو پرڻائي هاڻي، هي او امان ابا کي چئو پرڻائي هاڻي. واهه جو ڪلام ٺوڪيوئي، زندگي ۾ اهڙو ڪلام نه ٻڌوسي نه وري ٻڌنداسي، مرندا مري وڃون، راڳ ٻڌڻ کان مان توبه ڪئي، منهنجي پيء توبه ڪئي، منهنجي ڏاڏي توبه ڪئي، منهنجي زال توبه ڪئي، منهنجي ڀاء، ڀيڻ، پڦي، ماسي، چاچي، نانيء توبه ڪئي. انهي ظالم راڳ سان گڏ اڄ جو پروگرام پنهنجي پڄاڻيء تي پهچي ٿو. زندگيء ساٿ ڏنو ته هن فنڪار کان سوا وري ڪچهرڙي قائم ڪنداسين. السلام عليڪم. وعليڪم السلام.